سلامتنا بالله كما يلخون ودرات أكسوم ماراثون استموت زعباتات كنجمر نزخري نبرتي كتم أكسوم شفشاف مغنيات بمقبار ودر عبيقويا أكسوم ماراثون تساليت اللهم أبتو ودر نستعوتات ليتات دما جنزب شلمات تبركيت اللهم يرسالم قبر مدهن كاب كتم أكسوم زلاخت تصابيه كم سبع غرب أبلالي نبرت أكسوم استفزم شفشافن مذكر أكسوم ماراثون عبيقويا حدار 19 تغايدم أبزف لوتات أتليتاتن بركز بلا نباري كتم أكسوم استساتفو العبيقويا استعوت أتليتات أتخلت كيدانا زمان باراخن قبر كيروس علمون كم زيام زولو مدرخات ودرات عبيت ملختات كاب محلاف بتوساقي نسبورتنياتات عدلات زغفتو مدرخات مخانم تزاريبم طعم فتان إن يرزم نور أتليتات بطعم غوزاتيم ناس بلا لما استتزاوي عدم يوصلنا ناس والي زحنا قرر تقراي تخايدو لو مسرت غيرو لمذكر تواهيدو زحنا قرر تفصم لي لو مسرت غيرو مكيادو او تاريخو بتازي مكيادو بطعمي دسواليو اكسوم مالت ناي طلتي بزح تاريخات دلو ግን ደማ ብዙሕ ላይ ተዘረወሉ ዓዲዩ እና ልኡ መዘከርታ ተዋሂሉ ውድድር ዚ ብምክያዱ በጣም አሪፍ እዩ ለስፖርተኛ ደማ ከም መነቃቃሒ كوني خيلي عمت همز زلوا تتخكهاد بتعم دسالينا كم زعينة وددر مهلاي لعنا بتعمي دسالي تتكات أتليتات يوتيم إنها هم زعينة وددر نغطالين خبر انتني قرنا نتصبغي كاوز حما قدنا وراي لو صبغت مسنا لازم صبغ نقصقاس نايزي ماراثون قدنا نقطن قرنا أبزي أكسوم كيرسع كيد جنب زل تيما أبزي وددر زي بمكايد لا أنا عوي أسواس له عوي عوي ملا علي فترنا نا حمزة عنت وددر كزاجة جلون أنا دسوا هالودر أبزكير الساكي دقم بزبل تيماس تسالته 10 كيلومتر وددر استرخبو بريزيدنت فيدريشن أتلتيكس تجراي أيتا كيدانة تكلاي مانوت اتوددر ناتت أناخرك خيد أدلاي دقف كم زقبرو تزاريبهم ناي سبورت من قصاصاتنا نازل على درجة نمزحن عودة توريزمنا المعبايون ناي بعد تقني كهلو أيو زي مسألة غيرنا أتلتيكس فيدريشن تجراي مس أقسم ماراثون مدالوتي حبيرو كسرح كابزي بزبالة سبب بعمتنا أنا خرخد بعلم درجة زفلتن زلع على بوتا زلون خون المقبارون حبيرنا خنسرح اتي أبلالي نصحات نبرت أكسوم استفزم شفشاف كيد من كيرسع نمذكرن أبلالي زخونه سلام هوز بكيف الثمن نممهار زحق زي زوالو دما كنتبا كتم أكسوم أيتتكو حيليم زخون زي زوالة تكبار قفعي أبلعلي هزو تقراي راح زي كونس أو زخون يكون سلاماوي هزوي أو علم زنبر كوم زي زوالة قفعي كيف الثم كي يرسع كي يدقم زوال مرح قال حزو نتذكر نبر تحسيو ماراثون أكسوم توحيدو تسيمو أم من قصاص هاوز جمر عمتات جمير الله أبزن خلاق زز تخايد ودر استعوت أتليتات قدمين زوطو 100 شحبر خلاين زوطو 50 شحبر سالسين زوطو أتليتات دما 25 شحبر تشليمهم كابزر سقداي كي وصانا وددر ماراثون أكسوم بلوصات أتليتات نكركبو عدل زفتري كبلو نبارات أتليتات وركنش كيدانن قبر اغزابير قبر ماريامن قليصو مالو حزون يرسالم قبر مدهن زلا أخذ تصابيو بكبرم تسفاي قرب كيرسع خيد الجنب بزول مري حساب عبد كتم أكسوم سقايدة ودير عبي وياسر خباط ليتات وركنش كيدانن قبل زجايبر قبر مريمن نزخري قبل على السلامة والنبرد ختم أكسوم سقايدة شاف مكارب توسعي عبد كبيد حاسيا لبونا زركب محبرسة بسبورت بيلكا نب نبر المبلاس عبيا بركتول لويبلوم بتي زحلفنا أيو تملكت اللي توددر تزاجيو عز دمو زقصل هيوتنا زقصل ناي حزبنا هيوت زقص سلام زمص حزبنا ناب مربات زملسلو حزبنا دمو زنقاقحلو تافتي زنبر بزح زحلفنايو تاريخات حالفو تسفى زلو خوني لي حسب دم خونيو ختشنا 10 حدار 10 شعنت التفصم شفشاف نواري كتما أقسم مناسين عبيتين عدم خيفة استفدر
ዝተፈጸመ ተግባር ኣሎ ሓደ ንዑ ዝተዋስዩ ካብዚ ብተወሳኺ ድማ ኣብ ዝተፈላለዩ ጋንታት ኣትሌቲክስ ዝርከቡ ኣትሌታት ዓቕሞም ዝግባእ ፈቲሾም ንቐጻሊ ውድድር ዝቐርቡሉን ኣሰር ብሉጻት ኣትሌታት ትግራይ ዝስዕቡ ዝርከብሉን ምዃኑ ድማ ይገልጹ መናእሰይ ብዙሓት ዘነቓቕሕ ህዝብና ዘነቓቕሕ ብዙሓት ኣትሌታት ዝወፅሉ ውድድር እዩ ኣብ ዕብየት ስፖርት ትግራይ ከምዚ ዓይነት ፕሮግራማት ዝግጃዮም ኣትሌታትና ወይ ጎይትና ናብ ቀረበኦም ጽቡቕ ሽልማት ዘለዎ ጽቡቕ ናይ ውድድር ዝግጅት ዘለዎ ውድድር ይረኽብሉ ከምዚኦም ዓይነት ውድድር ዓመት ተጸቢኻ ዝካየድ ከይኮነስ ብስፍሓት በብግዚኡ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ክካየዱ ኣብ ምግባር ግደኦም ከም ዘበርክቱ እውን ክልቲኦም ኣትሌታት ይገልጹ ኣብ ከምዚ ዓይነት ፕሮግራማት እናተረኸብና ቶም ቆልዑ ወይ ከዓ ቶም ዝተካእት ዝበሃሉ ክነንቃሕ ንሙክር ኢና ባዕልና ውድድሮም ዝግጃው እውን ዝሐሸ ሽልማት ጌርካ ጉያ ጎይኻ እንታይ ተሸልም ከም ዝኽእል ኣርኢኻ እውን ከምታት መዘጋጅና በየ3 ወርሑ በየ6 ወርሑ ንኽካየድ ውድድር ደሞ ተዝኸውን ዝበለጸ ኩለይና ክንበራታት ዕሊና ኢለ ይሓስብ ኣባል ፈጻሚ ስራሕ ፌደሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ ቢንያም ምሩጽ ቦገኑ ከምዚኦም ዓይነት ውድድር ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ንኽካየዱ በወገንቲ ፌደሬሽን አድላይ ዘበለ ድጋፍ ክግበር ይብል ያው እንግዲህ እንደዚህ አይነት ውድድሮች ለአትሌቶች አበረታች ነው ለአትሌቶች እድል ይፈጥራል ከምዚ ዓይነት ውድድር ንኣትሌታት ዕድል ዝፈጥር እዩ ብመንጽር እዚ ኣብ ከተማ ኣኽሱም ጥራሕ ዘይኮነ ኣብ ካልኦት ከባብታት እውን ውድድር የድሊ እዩ ካብ ኣትሌታት ብተወሳኺ ንውሕስ ጥዕና ሕብረተሰብ እውን ዝለዓለ ግደ ስለ ዘለዎም ከምዚኦም ዓይነት ውድድር ክካየድ ንኽእሎ ድጋፍ ክንገብር ኢና በእኛ በኩል ያው እንግዲህ የምንችለውን ድጋፍ እናደርጋለን ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ኣብ ርእሲ ኣብ ውጽኢት ቅልውላው ምቕጻላ ተቐጺዓ ከም ዘላ ተገሊጹሎም ኣብ 2017 ዓመተ ምህረት ግጥማት ፕሪምየር ሊግ ኢትዮጵያ መበል 36 ሶምን መርሃ ግብረ ሊግ ብቀይሕ ካርድ ካብ ሜዳ ዝወፀን 4 ተጻዋታታት ተቐጻን ተኸላኻሊ ሱሌማን ሐሚድ ምስላፍ አስዒቡ ቅጽዓት ተመሓላሊፍላ ጋንታ ኢትዮጵያ ንግድ ባንክ በፎርፌ ውጽኢት ክትረክብ ብዘቕረበ ትሑት ይግበን መሰረት ኮሚቴ ውድድርን ስነ ስርዓትን ሊግ ውሳነ መሓላሊፍሎም ኣብ ኸላይ ሶምን ምስ መቻል ኣብ ሳልሳይ ሶምን ምስ ድሬዳዋ ከተማ ኣብ ረብዓይ ሶምን ምስ ሃዋሳ ከተማ ብዝተሳለጡ ግጥማት እቲ ተጻዋታይ ስለ ዝተሰለፈ ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ዘመዝገበቶ ውጽኢት ተሰሪዙ በፎርፌ ክትሰዓርን ተወሳኺ 20 ቅርሺ ክትቕጻዕን ተወሲንላ ኣሎ መርሐ ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ተኽለያስ እውን 6 ወርሒ ተኣጊድሎ ብመሰረዚ ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ 3 ነጥብ ጥራሕ ሒዛ 1 ነጥብ ከሲራ ደረጃ እውን ናብ መበል 19 ደረጃ ወሪዳላ ምቾት ይነሳ ይመስለኛል ከዛ ውጭ ግን ተመልከት ሶፎንያስ እንደምንም ስትሬች አድርጎ ነው ኳሱን ለማየት በደንብ አላገኘውም አሁንም ሌላ ግሩም ኳስ ለአዲስ ጉዳይ ተልኳል ለአዲስ ጉዳይ ወደ ሳጥን ገባ አዲስ የኛው መረብ የግሩም ጎሎች መቆጠሪያ መረብ ይመስላል ደስታ ዮሐንስ በጣም በቀላሉ ነው ኳስ አሳልፎ ይሰጥ የሳይመን ፒተር ኳስ ነው አሁንም ተመልከት ቀኝ ፉልባክ ላይ ቦታ የለም ተከላካዮቹ ቦታቸውን ነቅሎ ሱሌማን ሐሚድ ኢትዮጵያ ንግድ ባንክ ይህንን የቆመ ኳስ መከላከል ከቻሉ አለያም ሱሌማን ሐሚድ ኢላማውን ካልጠበቀላቸው ድለኞች ናቸው ሱሌማን ሐሚድ ቀድሞ ተጨረሰ ጎል ነው ተቆጠረ ምን አይነት አደገኛ አጋጣሚ ነው መቀለ ሰብዓ እንደርታ ወብራት ተመልከትና ዜናታትና ዛዚምና ንምክታልኩም መስኪና ብሩህ ግዜ